امروز که ماه مبارک رمضان است، ماه با برکات است. با شرافت ماه مبارک رمضان امروز دوستی بین تاجیکستان و قرقیزستان انشاءالله باز هم افتتاح می گردد. این یک برکات خداوندی است. البته در این باره ما زحمت های بسیاری پرزیدنت جمهوری تاجیکستان امام الرحمن و پرزیدنت جمهوری قرقیزستان جعفر را البته قید کردنمان در کار است. پرزیدنت جمهوری تاجیکستان با زحمت های بسیار، با تلاش های بسیار دوم مرابطه توانستند که دوستی را در تاجیکستان بین قرقیزستان باز هم برقرار نمایند. البته در این بابت مهنت های شایسته سید مومن یتیموف و قمچبک تشریف را البته قید کردنمان در کار است. البته ما تمنا داریم که این دوستی، این آرامی، این آسایش دوام کند و بین تاجیکستان و قرقیزستان البته باز هم رفت آمدها، باز هم مثلا خیشتباری ها، باز هم صلح و صلاح پایدار باشد. День, так как то есть перемирие между двух стран, и также мы очень рады то, что все наши жители Кыргызстана и Таджикистана встретились. Мы очень рады. Граница açılıyor da. Elden dostluq gerek barımızda. Эми tinchlik bolsun barımızda, amançılık bolsun. Sizlerge de денсаулық каалайбыз барыга, достук да болсун. Бизде Тажикстан гражданындары бар ошол жерде. Биздин кыргыздар ошол жакта бар. Кирип чыкканга жакшы, соода мамилеси боюнча. Самый главный тынчтык керек да бизге энди. Сиздерден ошол эле сурайбыз, башка нерсе керек эмес. Tavallüsdagi rayoni Jergatol, Qishloq rayoni Laxshidagi, Kuchida-Umadagi, Bishkek zindagi mektem, Qeshtabor ham Jergatolay. Ina Raho inshaalloh imroz har doim prezident Nag'zishidani gapdan kaza imroz Xushava Qeshtaborda merem inshaalloh hamma so'zshid. Bishyor maqsad. Alomat bo'lsa hamma har doim prezident Parvardigor har doim o'sha alomatlar zo'r qiladi. Ina imroz Raho inshaalloh xuy mishava. Va roziyam. چند روز است که در چهره مردمی عزیز سربلند تاجیکستان عزیز چهره ایدانه است، زیرا که پیکی خوشبختانه آمد، پیکی صلح پرورانه آمد که بین مردم سربلند تاجیک و همسایه عزیز ما قرقیزستان دوستی برپا شد. چون که در ما میگویند یکی از متفکران بزرگی تاجیک، من برای وصل کردن آمدم نه برای فصل کردن آمدم. و اینک ما وصل شدیم نه اینکه فصل بودیم. برای من اهل تاجیکستان، اهل قرقیزستان از نام اهل هنر، اهل ایجاد تبریک میکنم. بگذار پاینده با دوستی بین مردم تاجیک و قرقیز.